السلام علیکم جی، امید کرنا تسی سارے ول ہوسو۔ میں فرحان جاوید، تساں تکنے پئے ہو اپنا فیملی یوٹیوب چینل فرحان جاوید ولاگ۔ اس وقت موجود ہاں جی میرپور آزاد کشمیر منی لندن نے اوپر اندر۔ اج نی اساں نی ویڈیو میرپور آزاد کشمیر ہال روڈ نی ہے۔ تو امید کرنا اج نی ویڈیو تسی بہت زیادہ پسند آسی۔ میرے پیچھے تسی مچھلی چوک نظر آون لگی ہے، اس تو علاوہ کھاڈی، اسپائر، کافی خوبصورت جہا ویو میرپور آزاد کشمیر نا، جیسے کہ منی لندن نے اندر اساں موجود ہاں۔ تے اج نا اساں نے ٹور ہال روڈ میرپور آزاد کشمیر نے۔ ٹور کی سٹارٹ کرنے تو پہلاں جتنے بھی بہن بھائی چینل تے نیو ہو، چینل کی سبسکرائب کر لو، ویڈیو کی زیادہ تو زیادہ تساں لائک کرنا ہے۔ تے ویڈیو کی کرنے ہیں سٹارٹ۔ جزاک اللہ۔ کافی تگڑا بازار ہے ہال روڈ پر۔ جیسا کہ سائیکلاں وچ گزر رہے ہیں روڈ پر۔ میں اس ٹائم جس سیکٹر وچ گزر رہے ہیں، وہ سیکٹر ہے 1 ہے۔ اور تساں کی ادھر پرائیویٹ کالج ہے پاک کشمیر، اتھوں نظر آنا پیا ہے، کالج کی ہو رہی ہے۔ اور میری دائیں طرف نال ہی بازار ہے۔ ادھر سیب، کیلا اور امب، ریڑھی لگی ہے، ادھر فیملی پارک ہے۔ قبرستان نظر آون لگے ہیں۔ اگر تساں میرپور بازار جانا ہے، یا اے خالق آباد ہے، پھر دوئی روڈ آ یعنی میرپور بازار دے اندر جانی، یا جیڑی ہے F-1 گزرنے روڈ جانی، کوٹلی روڈ تے یا پھر اے ہال روڈ ہے جیڑی پرانے کوٹلی روڈ تو الگ ہونی ہے اور سدھی روڈ۔ ادھر املی نا، آلو بخارے نا شربت۔ سامنے سر جی مسجد نظر آنے لگی ہے۔ اس سامنے مسجد ہے۔ ماشاءاللہ سپر سٹوری مسجد ہے، بہت بڑی مسجد ہے۔ اور ہال روڈ اندر۔ ادھر وی تساں کی دکاناں نظر آنیاں۔ H32 E4۔ ادھر وی تساں کی سلون ریڑھی نظر آ رہی ہے۔ آلو، گنڈے وغیرہ سارا کچھ نظر آئے گا۔ ادھر بھائی صاحب پھلیاں لگے تیار کرن۔ میری بائیں طرف جیڑی روڈ نال جان لگی ہے، لگی ہے۔ موٹر لئی تے میں آکھیا دوبارہ اپنیاں دعاواں یاد رکھیں۔ اللہ 7 منٹ نہیں، 8.5 منٹ نہیں، 1 منٹ، 1.5 منٹ۔ 12:10۔